سبسکرائب بکنے منی وتی یوٹیوب چینل لولی سٹی 786 ءَ۔ اڑے اداکارانی شما نمبر کہ نہ داتگاں، شما بر پون کنی، اے اداکاری زان نہ زاناں۔ ہر کئی پون ہے؟ نوکے نمبر ہے۔ ہلو۔ ہلو، سلام علیکم۔ وعلیکم سلام۔ پنڈو حلوائی بچ توئے پپی؟ او پنڈو حلوائی بچ منا۔ پپی اور ہیں پپی، چیا زانا؟ منا تو زان نہ زانے۔ من ترا نہ زاناں، تو کئے ہبرئے؟ یار، تو منا نہ زانے، کدی من نہ زانگی چیزے ہو۔ پدا بھی تو کئے وتی نام ءَ بگو۔ اے بازار ءَ نوکیں رائٹرے اتا، اے منو اور مسٹر شش بروتی من نام ہے۔ اچھا، اچھا، صحیح، صحیح۔ تو انو کجا ہے؟ اور یک بچکے پٹگو۔ پاڑے بیا شہدہ دکان من نشتگا نا۔ بچکے وا مئی کرا نشتا، تو بیا پہلا، وترا سر بکن۔ ہاں، شر شر آئے گا۔ جوسے کے بگرے ایر کنے میں یار، تو بھی ناری نہ کرتا آئے گا۔ ہاں، صحیح ہے، صحیح ہے۔ جوسا لوٹی۔ جوس ما امروزا چما نہ دیستا، جوسا لوٹیں گا آپ گلاسے وشتے آرتا۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ اڑے بچکاں، شما چے حال ایں؟ اڑے بچ برابر ایں؟ برابر، تو حال کن بارے؟ اللہ، اللہ پاک ءِ شکر ایں۔ تو پنڈو حلوائی بچ پپی ئے؟ او پپی منو پپی۔ مسٹر شش بروتی تو ئے؟ او مسٹر شش بروتی منو، چے وزن ایں؟ ترا وہ بروت طالب نے تو ترا کرتا مسٹر شش بروتی۔ تو تی نام پہ ہچ بروتی۔ مزہ کنی تو یلا کن۔ بیا مین مقصد ءِ سرا۔ بس صحیح ہے، گڑا تو تی مقصد ءَ بگو، تو بارے من چی مقصد ءَ لوٹا؟ من یک انچیں قصہ لکھتا، شما میتگا انچیں ڈائریکٹر ہستے کہ منی قصہ یک فلمے بکن۔ او، ڈائریکٹر وا ہست۔ بلے۔ بلے، بلے چی؟ بلے ایشیں کہ آ سک مصروف ایں۔ تو منی گپا آئی کرا بجن۔ آ نئیتیں گڑا ما نہ کش فلما نا۔ صحیح ہے، گڑا پپی روتے آئی کرا حال والے کنتے نا۔ ارے ڈیوسی ڈیوسی من را فون مونے کنی نا۔ صحیح۔ ایڑے چونے بچکے سبینے من اسٹو گپا نہ کن، برو گونگے۔ اڑے یار، سر عادت ہے کہ گونے گپ گپ پہ تو کندی۔ عادت آ یل دے، منی جوس کجی؟ پینے ماتو کو 2 گھنٹہ بو، جلدی کا جوسا بیار نا۔ ارے یار، من تو جوس بلے 2، 3، 4 داتا۔ دکان ہر کے دکان بند ہے۔ چار ایک نا، ایک کے بدے پہلا۔ دکان بند ہے۔ پٹکا نا بڑا دیگه دکان نہیں تھا نا، کہ میں ایک کے دکان ہے۔ نا، پلستر یہ تھا بازار سیمنٹ میں بیٹھے تھا نا۔ من ترا ساری ءَ فون کن گو جوسے کے ایر کن، ما آئے گو، صبح ناری نہ کرتا۔ میں نے تم کو بولا تھا ناری نہیں کرنے کو۔ سوار کے ٹائم تو اردو اور ابھی ہوا۔ تو منا جوسا بجا دے گا، وقت لا بو، ما رہو گا۔ گوشت ترا جوسے دیں گو۔